سونے دی تابعداری کر جا اللہ ہی راضی ہے شاہ عرب بھی راضی تھی پوچھا حضرت زین العابدین رو دے بیٹھے نکیا کہ زین العابدین تسا کیوں رو گو زین العابدین آدھنا یعقوب علیہ السلام دا پتر یوسف علیہ السلام گم تھی گیا نا ولا اللہ بھی پہ آنا پیو یعقوب یوسف پتر دے غم جو رو تے اکھیں دے بیٹھے آنا میرا سارا خاندان اٹھا پہ تو ساتھ زین العابدین تو کیوں روندی رونا دے کیا کرا سارے سید قائد تھے بندنا کوفی بیمان قائد کی دی بندن یزید دربار تو کی دی بندنا سید قابلہ جنجلے تمشت بزاری جو گزران پہ رش پائے گئے مخلوق کٹھی تھی گئی سید قابلہ اتیں رک گئے جنہے قابلہ رکے ایک عورت آدھ بی بی زینب کو چادر دیوان پائے گئی ہے سیدے کو پانی دیوان پائے گئی ہے بی بی زینب پوچھ دیئے بی بی تو کون نہیں قیدے کو چادر ودی دینی پانی پھلے دی ودی وہاں کے میں مدینہ پاک حضرت فاطمہ زہرہ دے گھر نہ دیا میاں سبحان اللہ لڑا میں آمن پہ ہمیں مدینہ پاک جو بی بی فاطمہ میں کو آخیاتی کو قیدی مل بولی قیدی دی پارا تئی قیدی دی خدمت کرنی میں کو فاطمہ دا زارہ دی گال یاد ہے تو تو قیدی ہو میں کہ قیدی ہو منی خدمت کران اس واسطے والا اور پوچھے بی بی کتھو دے قیدی ہو بی بی زینب آدھی مدینہ پاک دے قیدی آئے عورت آدھی مدینہ دے قیدی ہو حضرت فاطمہ دا زارہ دا گھر مدینہ پاک جا انہی چھوٹی تھی زینب انہی چھوٹے پتر حسن حسین آنا جڑا میں راندی ہامیوں چھوٹے چھوٹے بات ان فاطمہ دے مدینہ دے قیدی ہو فاطمہ دے گھر دا کوئی پتہ بالے دا پتہ ہوئے دا انہیں دا حال تھی تھی ونو بی بی زینب روت آدھی بی بی فاطمہ دی جری چھوٹی زینب آدھی کھڑی ہوا زینب مایا جرا حسین دا پوچھ دی حسین دا سر و سانگ دے کھڑی سبحان اللہ